پوندا ٽاري، ڀوري ڪڏهن ڳاڙها گل الونيا ڪڏهن۔ هلو، ها، ڇا آهي؟ ها، اڙي يار، انهي کي جهل نه، روز روز ڪلاس جي حرڪت ڇا لاء ٿو ڪري؟ ها يار، انهي کي اڳ مان جو اسان چيو هو ته بابا ڪلاس جي حرڪت نه ڪجا. هڪڙو مچري هتي آهي ڪونه ڪو، ٻني تي آيل ئي ڪونه ڪو. هي روز روز اهو ڦڏو ڪيو ويٺو آهي يار. ها يار، انهي کي اڳ اڳي واري به مون سمجهايو هو. ها بابا، انهي جي ڦشري ته کٽي ئي ڪونه ٿي، ڪا نه ڪا ڦشري ڪئي ڪيو ويٺو هوندو. ڪڏهن ڪندو آ پاڻي تي، ڪڏهن ڪندو آ ڪلاس جي، ته حرڪت ڇڏي ڪونه. هن کي ڇا ٿو ملي حرڪت ڪندي؟ ها ها، آئون اچان ٿو، آئون اچان ٿو، آئون اچان ٿو انهي سرزمين تي. آئون ڏسان ٿو انهي کي، انهي جي ڪمدار کي سڃاڻان ٿو، انهي جي رئيس کي. ها ها، آئون اچان ٿو، ها اچان ٿو. آيو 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 بابا آيو، تون اتي ئي ويهه، آئون اچان ٿو. ها ها. اچان ٿو، اچان ٿو يار، اچان ٿو. اچ اچ جي وري لڳائي ويٺو آ مشيري. يار، انهي مان ته ڦاسجي آيو آهيان، اڙجي آيو آهيان يار. انهي مان ته هي گندو ماڻهو ته بس ڪاٿي ۾ به نه وڃي. همت ڪر ويهي تون، ڇڏ هن کي، تون تو جا آئون بيٺو آهيان ٻني تي. همت ڪر، ڇڏ هن کي تون، آئون ويٺو آهيان ته تون ٽينشن نه وٺ. همت ڪر، همت ڪر، سڄي صفائي ڪري وٺ. هٿ لاء، هٿ لاء يار. اچئي ٿو ڪمدار، اڄ آئون نه ڇڏيان هن کي هتي ٻني تي اچڻ ڏيس. اڄ رڳي خبر ٿي پئي، اڄ اچي رڳي هتي بيٺو آهيان اڄ آئون به هتي ڪلاس تي. اچي رڳي، هي ڪلاس اسان جو آهي، هن جو آهي. ذري ذري ڏنڊي سان ٺڪجو ٿو اچي. پٽي بابا، هن چوهه ۽ ماڪڙ جو ته خانو خراب ڪيڏي ڪندا رهي. اڙي ماڪڙ، هي ڊيلي ڊيلي هي ڀلا ڪلاس جي حرڪت ٿا ڪيو. اهي اها چمچاگيري تون يڪي ڪونه ٿو ڇڏي ڇو؟ ڪهڙي چمچاگيري تنهنجي لڳي پئي آهي؟ روز روز تون ڪلاس جي حرڪت ٿو ڪرين. تنهنجو آهي ڇا؟ بابا، ٻنين تي سر ويندا آهن اڃا، اوهان جهڙي چمچن کي ڇا آهي؟ بابا، هي ڪلاس ته اسان جو آهي، تنهنجو آهي ڇا؟ ذري ذري بابا، ڪلاس منهنجو آهي، تڏهن ته آئون آيو آهيان. ڇا آهي اسان جي زميندار کي هتي؟ تنهنجو ڪلاس آهي، منهنجو آهي. منهنجو زميندار ايندو ڇو؟ توکان ڊڄي ٿو ڇا؟ اڙي بابا، هيء روز روز حرڪت ڇا لاء ٿو ڪرين؟ مجهي ڪيو گهرايان هتي؟ بابا، توهاري مجهري کان ڪو آئون ڊڄان ٿو ڇا؟ پوء آئون فون ٿو ڪيان ٿي هري. هي ڪا شرافت آهي؟ اڙي ڪلاسن تي سر ويندا آهن اڃا ماڻهن جا. بابا، تون گهرائي نه هن کي. بيهه هتي ئي. آئون بيٺو آهيان هتي. اچي ٿو. هلو مجهري. مجهري پاڻي ڏسجان. ڪمدار ته ڀلو ٿيندا آهن. جلدي ٻني تي پڄ. جلدي اچ، جلدي اچ. اچي ٿو مارو مجهري، هاڻي ڏيجان ٿو. خبر پوندي نه. اڙي ڪون ٿو ڊڄين ٿو؟ هاري مجهري. ڪلاس تي اچي ٿو نه. ها، روز روز هتي ڦشري لڳائي ويٺا آهيو ٻئي ڄڻا. توکي چمچاگيري کان سواء ڪو ڌنڌو ئي ڪونهي. بابا، هي ته ڪلاس اسان جو آهي، تنهنجو آهي ڇا؟ منهنجو آهي، تڏهن ته آئون آيو آهيان. ڪلاس جي حرڪت نه ڪندا ڪيو. ۽ ماڪوڙا اسان هڪڙي کي 100 دفعا ٺاهينداسين. تون ڇا ڪندين؟ اڃا ڄاڻ ڇڪيندو. اچي مجهري، تون ڏنڊو هڻي. اسان کي مجهري چيو آهي. اسان کي مجهري جو آرڊر آهي، اسان کي مجهري جو آرڊر آهي، تڏهن پيا ڪيون هتي. اسان کي مجهري جو آرڊر آهي ته پوء وڃي اسان جو ڪلاس هر شيء اسان جي مجهري بجري ڪيو بيٺو هتي. اڙي بابا، اسان کي جيڪڏهن مجهري آرڊر ٿو ڪري نه، ڪنهن ٻئي جي ڪنڌ ۾ پئو، اسان جي ڪنڌ ۾ ڇا لاء ٿا پئو؟ ڪلاس ته اسان جو آهي. ڪلاس اوهان جو آهي ته پوء مون کي ڇا لاء تڪليف آهي ڪا؟ تون به وڙهه نه هاڻ، مجهري کي ڪال ڪر. يار، مجهري کي ڪال ڪيان ٿو، پر هي روز روز جي هنن جي پشري آ. مجهري پاڻ نبيري. روز روز بنا ماڪڙو ئي تون، مان ڦاسي ويو آهيان جو ٻيو ڪو ڌنڌو ئي ڪونه اٿن. ڪال ڪر، ڪال ڪر، جلدي ڪر. هاڻي رنگ وڃي پئي، هاڻي رڳو کڻي. هلو، ها مجهري. ها يار، هي ماڪوڙو ٽوهو، هن مان ڦاسجي ويو آهيان. وري هو پاڻ هر ڪلاس جي ويٺا حرڪت ڪن. ها، وري هو گاهه پيو پٽ لڻائيس پيو، وري چيو هو چلائي ٿا ڪن. ها، هي ڪوئي هي بابا، هي حرڪت ٻئي ڪونه ٿا ڇڏين. ٻئي گندا ماڻهو آهن هي. اچو هنن کي. اچو بابا هن اوطاق تي فيصلو ڪري وڃ جان ڇڏائي هنن مان. هي روز روز تنگ ٿا ڪن ٻئي. ها ها هنن کي ٻيو ڌنڌو ئي ڪونهي ڪو. بس ڌنڌو ئي اهو اٿن. ڪنهن جي نه ڪنهن جي حرڪت ويٺا ڪندا. هي ٽو ته مان کي ڪندو آ. وري هن نئون ڪمدار بيهاريو آ رهيس. ماڪوڙو ماڪوڙو به بابا خطرناڪ ماڻهو آ. ها يار آئون پيرسن ماڻهو آئون وڃي مان اچي ڦاسجي ويو آهيان هليو. ها ها اچ اچ بابا ها اوطاق تي اچ. ها هنن مجيري کي گهرايو آ هنن جو مجيري به اچي ٿو. ها توهان آمڻو سامڻو ڪيو بابا. ها ها هن مان جان ڇڏائي هن ماڪوڙي ۽ هن مان ٽوڙ مان. ها يار هي گندا ماڻهو آهن هتي خون ٿيندا هروڀرو. ڪلاس ها ٻني جي ڪلاس تي هروڀرو. ٻني ته بابا ٻني آهي نه هتي ٻني تي ته ڦڏ ئي ٿيندا آهن نه بابا. ها هليا. روح. جي با. اٿ پاڻ به هلون ٿا اتان کي ٺلهو فون ڪن تي رکيو پاڻ ۾ ماسات آهن. ها ها پاڻ وارو مون چيو پاڻ ۾ ماسات آهن خير نه ڪجهه ئي ڪونه هليا اتان کي ٿا هلون پاڻ به. ماڪوڙا اڄ مون کي نه فيصلي ۾ چئجان اڄ جيڪا آئون ڪمدار سان فيصلي ۾ ڪندس سا دنيا ڏسندي اڄ هتي. پوء هليا ٿا هلون. هل. يار روز روز هن ماڪوڙي جي ٽوهه مان ته ڦاسجي آيا آهيون. ٻئي اهڙا گندا ماڻهو اچي گڏيا آهن ٻاهر ڇڏي. مجيري اچي بس. ها يار مجيري اچي هنن کي ته اڄ سڌو ڪري. هن ٽوهه هن ماڪوڙي مان ته اڙجي وئي آهي دنيا. هي هروڀرو ڦڏا ڪرائيندا وتن يار. نه نه اچڻ ڏي مجيري کي جلال. ها هي گندا ماڻهو بس. گندو ماڻهو پاسي ۾ ئي نه هجي. صفا هي باهه ٻاري ڇڏي آهي هنن ڀاء. بابا پاڻ ۾ ٻاهر وڙهندا آهن هن مڪوڙي ۽ هن کي ٽوهه کي ڇا آهي رڳو وتن ڦڏو ڳوليندا. ٽوهه اڄ گهٽ نه ٿئي. نه نه ڪو ديدي ويٺو آ. ويٺو آ ته اڄ مجيري به اچيس ٿو. ها ڏسي نه ويٺو آ ڄڻ ستن ڪڙين جو مالڪ ٿيو ويٺو هجي. اڙي ستن ڪڙين جا چڪا انهي اڌڙي تي بڙا خون ڪرائيندي ڪا. اها 30 روپين واري اڌڙي جيڪو آيو. ڏنڊا ڏولاري ٿو ڏولاري اسان جو ڪلاس آ. بابا بابا ڪلاس تي ڦڏا ائين ته ٿيندا آهن ڪا مٺائي ورهائبي آ ڪلاس تي. اڪيلو مجيري رسڻ وارو آ خبر ٿي پئي. ڪنهن جو ڪلاس آ تنهنجو اسان جو آ. اسان جو مجيري اچي ٿو اسان نندڻ ڪايون جا. اچي تنهنجو به اچي. وت جو ڦڏا ڪرائيندو. معنيٰ انهي چانهه اها چانهه آئون اوهان کي پياري ڇڏيان هروڀرو ڦڏن جي چانهه جا بکيا آهيون. رڳو ڦڏا ڳوليندا آهيو تون ۽ ماڪوڙو بس اوهان جو ڌنڌو ئي آهي ڦڏو ڳولڻ. اسان جو ڪلاس اسان جو آهي نه بابا. ڪلاس اوهان جو ڇا جو ڪلاس آهي. ٿڌو ٿي بجيڙيء چيو پاڻ ڳالهائيندو ٿڌو ٿي گهڻو پيو ڳالهائي. اچي ويو آهي. اچي ويو آهي ته آئون واٽر تي ويٺو آهيان. بجيڙي اهو اٿئي ڊيلي ڦڏا ڳوليندو وڃي. هي تنهنجي روز روز ڦسڙي اسان جي ڪلاس. اڙي بابا تو واري ڪمدار ڪئي آهي مون ڪئي آهي. گهران سڏي مجيري کي. مون وارو مجيري اچي ٿو پڇي هن کان. روز روز ڦنديو لاهي ويٺو ايندو هتي. اڙي بابا هن کان پڇ نه ٽوهه کان. ڇا هن کان پڇان؟ ٽوهه کان پڇ ڪنهن بي حرڪت ڪئي. ڪلاس اسان جو بجيڙي ڪلاس تو اسان کي موڪليو. اڙي بابا تو هي نئون ڪمدار موڪليو آهي ماڪوڙو ماڪوڙي کي ڪلاس جي خبر توکي خبر آهي نه؟ مون کي خبر آهي هي ذاتي هي ماڪوڙو نئون. گهران سڏي زميندار کي توکان ڪونه ڳالهائيندس. بابا مون سان نه ڳالهائي نه مون سان هي مٿو ڇلا ٿا هڻن. فون ڪر. اچي ٿو مون وارو زميندار. هي ڪلاس ٺاهي ڇڏيائين. اسان کي وڙهائيندو ستن کي. اوهان کي ڪهڙو ٿو وڙهايان آئون؟ تون ماڪوڙي کي سمجهائي ڇڏي آهي نه ڪلاس ڏيکاري آهي نه اڳ مان. منهنجي ڊيلي جو ڏنڊا هلاري وڃي ڊيلي جي ڪهاڻي جي. اڙي بابا غلط هوندو ته هلاريندوسانس نه غلط آهي نه. گهران سڏي زميندار. منهنجو زميندار اچي ٿو. وڙهايو ته اسان جي ماساتن کي. ها ۽ ماساتن کي وڙهايو. توکي مون چيو آهي ته نوان نوان ماڻهو رک ڊيلي. سمجهائيندس اسان جي ڪمدار کي. او مجري بسم الله بسم الله. اوئي مجري مجري. او مينجر مينجر صاحب. يار هي هن رکيو آهي ماڪوڙو نئون ڪمدار. ماڪوڙي کي ڪلاس جي خبر ئي ڪونهي. توکي سڌا ڪندا. ها مون کي خبر آهي نه. هي اسان جو ڪلاس آهي نه. وڏو تون ئي. بابا مجري. اکيون ته ڏسي ڪيئن ٿو ڪڍي. اکيون اهڙي. پيٽ ڀريو آهي جو. ها ڏس ته سهي. بس ڪر ماسا سر زميندار جي ڏسون ٿا. هلو ماسا هلو. ها هلو مجري. هلو منهنجو ته ڪم. هلو مجري. هلو هلو اڳيان اچو اڳيان اچو اڳيان اچو. بس ٿي آيو نه تون مان ماڪوڙو گهڻو ها هلو بابا هلو هلو. روز روز نوان ماڻهو. اڙي بس ڪمدار گهڻي پڄاڻي نه هڻ. بابا نوان نوان ماڻهو ڇا جا نوان ماڻهو آهيا؟ بابا ڪلاس جي حرڪت ڇڏي ڏيو. ڇا جي ڪلاس جي حرڪت؟ ڪهڙي ڪلاس جي حرڪت؟ ڪلاس اسان جو سڄو آهي تنهنجو ڪونهي. ها سٺي ئي ڪونهي. روز اسان جو آهي ڪلاس. ڪلاس تي بيٺا آهيو. پر پئي ٿي نه هاڻي رڳي پڄون. ڪمدار ڊيلي سوٽا ٽولا هاريندي. هي ڪلاس ابا هاڻي ڏسو هي. هي ڪلاس آهن جو هي اسان جو آهن جو هو ڪلاس آهي. هي تنهنجو ڪلاس. ڪلاس ته وچ جو آهي جو ڪلاس هتي ڪٿي آهي؟ مان سان گڏ اچ، تون ڀلي هي اچي ڳوٺ. هي ڪنهن جو پاسو؟ هي ڏسي نه پڄري بيٺا نه ڏسن پيا نه. هي اسان جو پاسو آهي جو پاسو آهي. انڌا آهيو يا ماڪوڙا؟ مان تون نه ٻني تي اچي پيو، سڄي عمر رهي ٿو حيدرآباد ڪراچي، ٻني جا کيڙن ڏس ڪٿان کيڙيو ڪڍيو آهي. بابا منهنجي ڪلاس تي ڪڍيو آهي. هي ڪلاس آهي، هي ته وچ جو ڪلاس آهي نه. ايترو تنهنجو پيٽ ڀريل آهي. منهنجو ته پيٽ ڀريل آهي، تنهنجو ڪهڙو خالي آهي؟ گهڻو ته منهنجو ڀريل آهي. مجيري کي گهڻو مٿو نه هڻ. اڙي بابا، مون وارو مجيري سادو آهي، ٻني تي ئي ڪونه اچي، پڙهيل لکيل ماڻهو. اسان جاهلن مان اسين ڦاسي ويا آهيون. اسان جاهل آهيون، باقي توهان پڙهيل لکيل آهيو. ها، روز نوان ڀرتي ڪندا. تون معنيٰ وڙهائين ٿو اسان مان سان. ريائون ڪونه ٿو وڙهايان، جهل هن مان ڪوڙي ٽوهه کي. هي ٻني جي بشري آهي. تون ٽلي اچ، ٽوهه کي ڏنا روزاري وڃي هتي. اڄ آئون ٻني تي بيٺو آهيان. پڇ چوري آ تون. بابا، تو وارو ڪمدار آهي، هي غلط. تون سچو آهين؟ ها، آئون سچو آهيان. ٻنو ڪڍيو نه، ڪٿان کيڙيو ڪڍيو؟ اڙي بابا، منهنجي 40 سال سروس آهي ته مجري وٽ. 40 سال شيطاني ڪئي آ تو. 40 سال ۾ ڪيتري شيطاني ٿي؟ مان ڪوڙو ڪل آيو آهيان، اڄ اچي ڪلاس تي بشري ڪرائي آهي. تنهنجو ڊيلي جو ڌنڌو آهي ڦڏو ڪرڻ، ڊيلي تنهنجي نئين ڪهاڻي. اڙي بابا، روز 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 ري نوان چمچا ٿو رکي ري سارو ماساد، ڊيلي نوان چمچا آهن هن وٽ. پگهار ته پراڻن کي ڏئي ڪونه ٿو. هل، آئون ته نئون آهيان، هو ڀلا پراڻو آهي نه. بابا، پگهار ڏي ته پوءِ پراڻا بيهن نه. پراڻو منهنجو يار هو. مان جهل سڄي ڪمدار کي. مجري پراڻو جيڪو ڪمدار هو نه، هن جو منهنجو يار هو، 40 سال ڪڍيو، ڪڏهن ٿيو پشري؟ ان ته دانگي ملي آ. ها، ان دانگي ملي آ. اهو وڏا بردبار ماڻهو هو. بردبار هي ڀاڙيا نه. ها، پگهار ان کي ڏني ئي ڪونه. هاڻي وري هن کي رکيو اٿئي ماڪوڙي کي. هي تون به پٽڪا ٻڌي ويندي. ها، ٻئي پٺيون چوري ڪري کنيو وڃو، هاڻ ته اهو يار ٿي ويو بس. ها سائين، اسان پٺيون چوري ڪيون. مجري پڪڙي ته سري عام تو به کڻي ٿو، تون گهڻو پاڪ صاف. اڙي مجري ڏني ته ڪڏهن ڇو ڪونه ڏنئي؟ مجري 4 آنا ڪڏهن ڪونه ڏنا ويچاري کي. ڊيلي ته هڄ ڌنڌو ڦٽيون کنيو وڃو ڦٽن تي، ڦڏا کي وٺايو. بابا، مجري اڳيان ٿي، هي هنن جو اهو ڦڏو ويندو ئي ڪونه. هي روز روز نوان ماڻهو. مجري رڳو شيطاني ٿو ڪري. 40 سال واري سروس پيو ٻڌائي. اڳيان ٿي. ڌنڌو ئي اهو آهي مجري. نوان نوان سڀ ويٺائي ويٺو رڳي هتي. هليا وي مسئلو تي ڳالهه کي ڪئي هڪڙي پاسي. وي وي پاسي. مان تو واري ڪمدار کي ڪجهه سمجها. روز شيطاني، روز شيطاني، ڪيڏي مهل وڙهي پونداسين پاڻ. بس مان ڇا ڪرون، آئون هوندو آهيان ٻاهر 24 ڪلاڪ، هي هن کي وڏن جو رکيل آهي. ڪڏهن رکيو ويٺو آهيان، هاڻي ڇا ڪرون؟ وڏن جو رکيل آهي، ايتري به پيٽ ڀرائي نه هجي. ڳالهائي ماڻهو ٺهي ويندا پاڻ ۾. هاڻي جهڙي جي ڳالهه آهي ڪونهي. جهڙو ته ڪرڻ ٿو چاهي نه، شيطاني ٿو ڪري نه. تون به تنهنجي هارين ڪمدارن کي سمجها. منهنجا غريبن هي حالت ڏسڻ وارن ڪمدار ماري جا. اي مجيري جو مان ساٿ نه وڃي آئون ته لشون هتي وڇائي ڇڏيان. اڙي مجيري کي هٿ لاءِ خبر هوندي پاڻ پنهنجون. ها، مجيري کي ويجهو ته اچ. اڙي ها، جهڙن ته دماغ خراب ڪيو آهي. هل هاڻي آئون خالي هن هاري کي چوان ته ٻڌايو ڪندي ئي ته چٽڻا ڏيندي اهڙا جو. اڙي تون ته ڀوڪي سان اڏري ويندين، تون ڇا ڪندين؟ اڙي آئون ڀوڪي سان اڏري. ڳالهائي پيو نه، بات ڪر پي هتي تون. ڇو پگهار ٿو ڏينءِ مون کي تون؟ منهنجو مجيري چيو مون کي. منهنجو مجيري چئي. چئي نه ڀڄ وارن ۾. ها، ٻيو گهڻن کي ويندو اٿئي؟ ڏسي نه بس. بابا، ڇا ڪرون، وڏن جو رکيل آهي، ڪونهي ايتري برداشت. سائين، ها ها، ڏسو پيا. هاڻي ته ٿورو ڪنٽرول ڪري تون هن کي به سمجها پاڻ ۾. مجيري ڏس، ناراضي جو لڇڻ ڏسو پيا. توهان پاڻ اندازا ڪيو ته جاهل ماڻهو هميشه جاهل ئي هوندو نه. ڪو طريقو آهي هنن کي ڳالهائڻ جو؟ هن مان ڪو مصالحا ٿورو. بابا، سڄڻ کي سمجهائي ڏو، سمجهي کي جهل منهنجي ڪلاس ۾. بابا، ڪلاس تي ڇو ڪونه ايندو؟ ڪلاس ته مجري هتي رهي. ٻني جو تنهنجو ڪهڙو ڪم ڪلاس؟ باقي ٻيو ڇا سان گهمندو؟ ڪلاس ته منهنجي ماسات جو آهي. پوءِ ماسات جو آهي ته ٻني به توهان ماسات جي ٿو سنڀاليان. پگهار مون کي ماسات ٿورو ڪري. صفا پيري ۾ وڙهندئي ڇورا مارا. ها، هاڻي ڇورا گهر ٽول پيو نه ڇورا. ها، ٽول پيو، تون ٿو رسائي گديون ٿو ڀري نه. ٻيو منهنجو مون کي 50 مڻن ڏنو، تو ڏنو تو وارن کي ڏنو. ڏنو ڇا اٿئي منهنجي؟ اڙي فصل ڏنو اٿئي؟ مجيري جا چيڪ کڻي ايندو آهيان، آئون ايترو ايماندار ماڻهو آهيان. مجيري ڪڏهن منهنجو نه آيو. اهي دڪانون پيٽرول پمپ واري مجيري جا ان ۾ گذر پيو هلائي، ٻني مان تو نوٽ ڏيئي ڇڏيان. پا ڦٽني جي سان تون هتي گڏ گڏ جي پويان بيٺو هوندو آهين ۽ تون ٿو هلي منهنجي مجيري جي برابري. هارين جي ٻچن جي روزي آئون ته بيهندس. ڀاءُ، ڪهڙا نوٽ ڏنا ڪر ڏنا نه مان؟ ها مجيري رسڻ ته ٺنڊا ڏولاري فيصلو. ها، مان ساري اڪائونٽ ۾ موڪليندو آهيان. ها، وانگر ٿوري آهي. هاڻ. چچو چي ٿڻي ماسان ڪراچي کان چي ٻڪري ويٺا هجو اتان کڻي. ۽ جڏهن نه ڪو ڪاٺي آيا. گوتا ڏينداسين نالي ۾ گوتا سڌا سڌا جڏهن ڪلاس تي ڦڏو نه ڪلاس تي گوتا ڏينداسين. گوتا پاڻي ڪٿي آ وارا بندي لڳي پئي آ. حالت حالت. بس مان هاڻي تون ڪار ڪمدار هاري کي چلاء بن کي چلاء. آئون بابا جلا ڇورو هاڻي چورو نه ڪڍو وڃي. بس هي ڪم هجي. جيڪو حڪم بابا. هن کي ڇا ئي وڙهائي ته ساري ماسان ٿا لڳي. جي ٺيڪ آ سائين. بابا مجري جو حڪم سرا ڪندي ۽ آ ٻئي شيطاني ڇڏي ڏيو پاڻ ۾ ماسا ٿا وڙهايو. مجري. ماٺ ڪر. بابا حرڪت ته هن جي ڳالهه ڪري ڏيان. اڳ مان هي آيا. ماسان تي کان ٻيو ڪراچي جي موسم ڇا آهي؟ بابا هن کي هڪ جڳهه ڪاهي وڃو ته رولي ڇڏي وڏو شهر آ نه ٻڌائي ڪونه نه ڪو هوندو نه ڪو هتي بشري ٿيندي. اسان ٺهي آيون توهان پاڻ ٺهي آيو. ڪا به ٺهي وڃي روڊ ۾ هڪ ٻئي جي. هل ڪمدار مجري چيو اگر ملي ته لائق ته ڪونهي ڪم ڪري. ڪم جي لاءِ ڪا ٻئي ڪجهه کي يقين ڪيو. هاڻ پاڻ ملي ويندو.